صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. درود پاک ارشست کمی پایا ارشست کمی پایا زیوان محمد جبریل امین خادم دربان محمد. ارشست کمی پایا زیوان محمد جبریل امین خادم دربان محمد جبریل امین خادم دربان محمد. توریت کے بر موسیٰ انجیل بر عیسیٰ توریت کے بر موسیٰ انجیل بر عیسیٰ شد محو بیک نقطہ قرآن محمد شد محو بیک نقطہ قرآن محمد. یوسف کے خریدست زلیخا بتمنا یوسف کے خریدست زلیخا بتمنا بودست غلام سے غلامان محمد بودست غلام سے غلامان محمد. یک جانچ کند ساتھیے مسکین کے دو صد جان یک جانچ کند ساتھیے مسکین کے دو صد جان سازم فدائے سگے دربان محمد سازم فدائے سگے دربان